نہیں ہے۔ اے نانیاں سویرے دے ہوو، برتن پر، دوپہریں دے ہوو، برتن پر، شام دے ہوو، برتن پر۔ جیڑھی اماں حلیمہ نبی کوں چا کے لنگھے، او اماں دے قدماں تلے برکت ہے، جئیں 9 مہینے ڈھڈ اچ رکھے۔ سبحان اللہ۔ مولوی آہدے نبی دا ماں پیو جنتی کائنی۔ ایشو دے پتہ جو کائنی۔ تیݙی ماں جنتی ہے۔ کائیں آکھے؟ جنے سوہݨے آکھے۔ جیڑھا سوہݨا نور رہ شکم وچ ڳئے۔ جیڑھے نبی دی اماں فرماوے، خرج منی نور اضاءت لی قصور الشام والبصر۔ نبی دی اماں جان فرمائے، میں مکے چوں ٻیٹھی ہاں، میرے نبی دی ولادت تھئی ہے۔ خرج منی نور اضاءت لی قصور الشام والبصر۔ نبی دی اماں جان فرمیندے، نبی دے نور دی لاٹ جو پئی ہے، میں مکے توں ٻہہ کے شام ݙٹھے میں، میرے تے اڳوں بصرہ دے مکان۔ نبی دی ذات نور ہے۔ اے تاں نبی دے صحابہ کوں پچھو۔ نبی دا وصال ربیع الاول اچ واری سوار دا ہئی۔ تے جیڑھا بہتان ہے نا 12، او 12 نہ ہئی، او 8 ہئی۔ نبی سئیں دا وصال۔ ساری دنیا روندی ودی، ابو بکر چپ کیتی۔ غم کوں اندر کیتی ٻیٹھے۔ تے جݙݨ جوان دا جگر خون بݨاوݨا چھوڑے تاں حکیماں طبیب آکھے، اے ابو بکر، کیڑھا غم ہا بلائی تیݙا جگر خون بݨاوݨا چھوڑ ݙے؟ نبی دی جدائی۔ میں آکھیا، اگر میں رو پیوں، انہاں کوں چپ کون کرویسی؟ ایہو جئی محبت ہوگی۔ اگر نبی دے صحابہ، میرے کریم نبی دے میلاد سݨݨ والے ہو، نبی دی آمد ہو، اللہ بیبیاں کوں لال عطا فرما، نبی دی آمد ہو، اللہ پوری دھرتی کوں پاک بݨا چھوڑ۔ نبی دی آمد تھئی ہے، اماں بابا جنت دا مرکز بݨ ڳئے۔ نبی دی آمد تھئی ہے، مسلمانی ایمان نصیب تھی پئے۔ اللہ قرآن دے سورۃ زخرف وچ فرمیندے، اللہ فرمیندے، او مومن مسلمانا، جی مولا تیݙی شان وݙی بیان کیتی میں۔ اللہ فرمیندے، جئیں ایمان گھن آئے، ادنیٰ جنتی ہے۔ اللہ فرمیندے، جنت وچ 7000 غلام ݙیساں، 7000 سونے دے گلاساں وچ علیحدہ علیحدہ مشروبات ݙیساں، جئیں میرے محمد دی عزت کیتی۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، ایݙا ادنیٰ جنتی کوں مقام ݙیساں۔ اللہ وݙے جنتی کوں مقام کیڑھا ݙیسے؟ اللہ فرمیندے، یار دی یاری دا صدقہ 7 لکھ غلام ہک جنتی کوں ݙیساں۔ 7 لکھ گلاس سونے دے ݙیساں، سونے دے گلاساں وچ علیحدہ علیحدہ مشروبات پلیساں۔ اللہ فرمیندے، چاندی دے پلیٹاں وچ جنتیاں کوں کھاݨا کھویساں۔ اللہ کیوں اتنی عظمت پیا ݙیندے؟ اللہ فرمیندے، ہک یار دے صدقے۔ اڄݨ نہیں سمجھا۔ ایݙا ساݙا منہ کی ہے؟ 7 لکھ جنت دے غلام پئے ملدے نہیں، اے سوہݨے دا صدقہ ہے۔ تے ول میں آہدا رہنا، جئیں منہ ڳولوں ہے منہ تیݙا، ہوں منہ توں پھیریا منہ اے، منہ پھیر ڳئے، منہ نہیں بدلیا، اے منہ والے دا منہ اے۔ ݙینہہ محشر دے توں ݙیکھ گھنیں، سب تک کھڑسن منہ اے۔ جے ݙینہہ محشر سئیں منہ نہ لایا، ݙس کنج کریسیں۔ نبی دا شان سمجھے نہیں سئیں، نبی دی عظمت سمجھے نہیں سئیں۔ یاد رکھو، اللہ دا نبی جو آئے نا، غریباں کوں رنگ لڳ ڳئے۔ غریباں کوں رنگ لڳے کائنا؟ قرآن پڑھاں چا؟ 7واں سپارہ آئی، آخری کو آئی۔ پچھا ہے طیب شاہ کو۔ اللہ فرمائے، ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه۔ ٻیٹھن غریب کمی، جیڑھے پاݨی پلے نے۔ جیڑھے ساݙے کمی نہیں آئے ودن، پاݨی شاݨی پلیندن۔ ایویں نبی دے یار بیٹھے تے ہک عمار بن یاسر ہئی پیا، عبداللہ بن مسعود ہئی پیا، حضرت بلال۔ سبحان اللہ۔ اے مکے دے وݙے تفک غریب ہن۔ نبی سئیں بیٹھن کول، چودھریں ݙٹھا کہ اساں چودھری، اے کمی، اے اتھاں ہی ماویں سر لے۔ ساݙی کاٹھ کپڑے میلے تھی ویسے۔ لوک ݙیکھن آکھسن، اے کیا؟ اے کالے نال بیٹھے، جیندے ہوٹھ ہی موٹھن ٻول تھکاں کرین۔ ویندے رلے۔ قاصد ونڄݨ پوا، سوہݨے نبی سئیں کوں سلام ݙیو چا، آکھو، ذرا آہدن انہاں کوں تھوڑا جیہاں ایویں پرے کرو، اساں آندے پئے ہیں۔ نبی سئیں دے کول آئن، نبی سئیں ایویں تبسم فرمائے، نبی سئیں ایویں اپݨے مبارک سر انور جھکائے، اللہ فرمائے، جبریل، جی مولا ذرا جلدی ونڄ۔ ٻول ٻہو، ٻول ٻہو، ذرا جلدی ونڄ۔ اللہ خیر ہے، اللہ فرمائے، سدرۃ المنتہیٰ چھوڑ مکے ونڄ۔ اللہ خیر ہے، میرا پیغام ݙے ݙتا، اللہ پیغام کیا ہے؟ آواز قدرت ہے، ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه۔ اللہ فرمائے، جبریل، جی مولا، ونڄ میرے مصطفیٰ دی ذات دے کول، ونڄ عرض کر سوہݨیا، اللہ پیا فرمیندے، امیر آون بھاویں نہ آون، تیرے دربار دے ٻاہون بھاویں نہ ٻاہون، سوہݨا غریباں کوں نہ اٹھائے، غریباں کوں اپݨے کولوں دور نہ فرمائے، غریب نہیں میرا پاک۔